السلام عليكم ورحمة الله. تلاميذتي الأعزاء، كيف أحوالكم؟ مع البريباراسيون ديال الامتحانات ومع اللي مشغول بالأعمال، اللي مشغولة بوليداتها، اللي الله يعاونكم والله يوفقكم جميعكم يا كريم ويا رحيم، وإن شاء الله تحصلوا المراد ديالكم وتاخذوا البكالوريا إن شاء الله. انا فرحت البارح، المهم الحمد لله على حسب الابتسامات اللي شفنا من خلال الامتحان الاول، يعني كاين تفاعل اللهم لك الحمد، ومازال ان شاء الله حنا غاديين وانتم كتحسنوا باذن الله عز وجل، وان شاء الله غير بشويه بشويه الخلعه كتزول وكندربوا على الامتحانات، ومن بعد ان شاء الله غادي ندربوا عاوتاني على الانشاء لا برودكسيون اكريت، راه على 10 النقط كذلك ما غنفرطوش فيها، وحنا غاديين بشويه بشويه. دونك ما نطولش عليكم. Nous avons donc aujourd'hui, on va travailler ce soir le deuxième examen régional. D'accord? J'espère donc que vous avez l'examen sous les yeux ou entre les mains. D'accord? Et je lis le texte. Le lendemain, en se promenant, il rencontra un gueux tout couvert de pustules, les yeux morts, le bout du nez rongé, la bouche de travers, les dents noires et parlant de la gorge, tourmenté d'une toux violente et crachant une dent à chaque effort. Candide, plus ému encore de compassion que d'horreur, donna à cet épouvantable gueux les 2 florins qu'il avait reçus de son honnête anabaptiste Jacques. Le fantôme le regarda fixement, versa des larmes et sauta à son cou. Candide, effrayé, recule. « Hélas, dit le misérable à l'autre misérable, ne reconnaissez-vous plus votre cher Pangloss? Qu'entends-je? Vous, mon cher maître, vous dans cet état horrible, quel malheur vous est-il donc arrivé? Pourquoi n'êtes-vous plus dans le plus beau des châteaux? Qu'est devenue mademoiselle Cunégonde, la perle des filles, le chef-d'œuvre de la nature? Je n'en peux plus, dit Pangloss. Aussitôt, Candide le mena dans l'étable de l'anabaptiste, où il lui fit manger un peu de pain. Et quand Pangloss fut refait, eh bien, lui dit-il, Cunégonde, elle est morte, reprit l'autre. Candide s'évanouit de ce mot. Son ami rappela ses sens avec un peu de mauvais vinaigre qui se trouva par hasard dans l'étable. Candide rouvre les yeux. Cunégonde est morte. Ah, meilleur des mondes, où êtes-vous? Mais de quelle maladie est-elle morte? Ne serait-ce point de m'avoir vu chasser du beau château de monsieur son père à grands coups de pied? Non, dit Pangloss. Voilà donc le texte. كنظن بانكم لقيتوا راسكم في الاطار ديال النص، لان كنهضروا هنايا على جاك لانا بابتيست، وجاك لانا بابتيست كنشوفوا غير في الاول كذلك ديال لو كونت. ذكرتوا معايا à partir du chapitre 4, lorsque Candide fuit le théâtre de la guerre, n'est-ce pas? Hein, et il arrive en Hollande. Et en Hollande, il va demander l'aumône, si vous vous rappelez, n'est-ce pas? Personne ne va l'aider et il y aura ce bon Jacques l'Anabaptiste qui va le recueillir chez lui, qui va lui donner à manger et à boire et qui va même lui donner quelques pièces d'argent. Donc كنظن اللي تبع معايا الشروحات اللي درنا ولو ريزومي كو vous avez sous les yeux، كنظن دائما يكون عندكم لو ريزومي حتى هو معكم، كنظن باننا يعني النص لقينا راسنا فيه. Alors on va lire les questions. D'accord? Étude de texte. Alors lisez attentivement le texte et répondez aux questions suivantes. Donc c'est presque la même formule qu'hier dans le premier examen. اقرأ جيدا النص، d'accord, وجاوب على الأسئلة الآتية. 1. Donc là encore nous avons le tableau, d'accord. Complétez le tableau ci-dessous. Donc 0,25 pour chaque réponse. D'accord, excusez-moi, je vérifie quelque chose. Voilà, donc c'est presque la même chose qu'hier. Donc nous avons pour la première question un tableau, comme je l'ai déjà dit hier. Donc c'est un point que vous avez toujours dans votre poche. Hein? Vous كتدخل القاعة الامتحان بهذيك النقطة في الجيب ديالك.
في المؤلفات بثلاثه حنا غادي نشوفوهم. عارف الاسم ديال الكاتب، العنوان ديال الكتاب، النوع الادبي ديالو، سنه الاصدار ديالو، تاريخ ازدياد الكاتب، تاريخ وفاه الكاتب، مكان ازدياد الكاتب، مكان ازدياد مكان وفاه الكاتب، وعنوانين مؤلفين اخرين عدا المؤلف اللي عندكم في المقرر. هذه معلومات كتدخل بها في راسك، نقطه عندك في جيبك كتدخل بها لنهار الامتحان. ما كاينش اللي غادي يزولها لك الا الا زولتيها انت راسك ولا انتيا راسك. دونك سي كوم هيير. alors tableau pour la question numéro 1, titre. Alors titre, c'est de voir si ça va quelque comme ça. Voilà. Alors, nous avons donc pour la question numéro 1, ça va donc, pour la question numéro 1, nous avons notre tableau qu'il faut tracer sur votre feuille, n'est-ce pas? Alors, qu'est-ce qu'on nous demande dans le tableau d'aujourd'hui? Je crois qu'on a les mêmes informations. Alors, nous avons le titre. Alors là, je vous montre les réponses. Pardon. D'accord? Alors, nous avons le titre, n'est-ce pas? Nous avons quoi encore? Le genre littéraire, comme hier, genre littéraire, le genre littéraire ou l'adabi. D'accord? Qu'est-ce qu'on a après? La date de parution, il y a tarikh al-isdar. Date de parution. يعني أول إصدار ديال هذا الكتاب من طرف فولتير في فرنسا في القرن الثامن عشر. شنو هي السنة بالضبط؟ Et nous avons l'auteur bien sûr. اللي هو الكاتب. L'auteur هو الكاتب. Donc هذه النقطة كيف ما قلنا في جيبنا. Alors le titre, nous l'avons déjà vu hier. Donc on a parlé de l'orthographe et comment il faut bien vérifier l'orthographe aussi bien pour le titre, n'est-ce pas? Aussi bien pour le titre de l'œuvre que pour le nom de l'auteur. Alors le titre, donc c'est Candide avec C majuscule. Vous vous rappelez, n'est-ce pas? Avec un A ou l'optimisme. ما تكتبش غير Candide بوحدها. Candide ou l'optimisme. D'accord? Comme ça, vous aurez votre 0,25 اللي هي 4 نقطة ديالك. Alors le genre littéraire, on l'a appris par cœur, n'est-ce pas? C'est un... Oui, effectivement, j'aurais aimé que vous soyez là devant moi et que vous criez tous conte philosophique, comme lorsque j'étais en classe. Donc, un conte, mais je vous imagine, un conte philosophique. Je m'adresse à vous comme si vous étiez vraiment devant moi. Un conte philosophique. Alors, la date de parution, ça c'est une information que nous allons voir aujourd'hui. Je ne sais pas si vous l'avez cherché, c'est 1759. 1759 1759. تاريخ الإصدار ديال هذا المؤلف c'est 1759. Et l'auteur, bien sûr, nous avons Voltaire. Donc, il est plutôt connu sous le nom de Voltaire. Et voilà notre premier point. Tout le monde a son point? Tout le monde? Oui? Non? J'espère que vous avez tous votre point. Allez. Donc là, sauf pour ça, je crois, c'est une nouvelle information. Mais je crois que je l'ai déjà donné dans l'introduction. Je ne me rappelle plus. Alors, 2. La question numéro 2. Pour situer le texte, répondez aux questions suivantes. Alors, hier, nous avons la même formule. On avait dit, alors j'ai l'examen là. Pour situer ce texte, répondez par vrai ou par faux. Comme je l'ai dit, هاد السنوات الأخيرة ولو كيحطوا لكم يعني واحد الطريقة مبسطة للإجابة على السؤال الثاني. إما بحال البارح بفغي أو فو كيمتحنوا يعني المعلومات اللي عندك حول القصة، أو لا بهذه الطريقة هذه كيطرحوا عليك أسئلة وأنت كتجاوب. Donc pour situer le texte من أجل تأطير هذا النص فين حنا في القصة. D'accord? Répondez aux questions suivantes. Donc ماشي بحال البارح قال لك اجب بصحيح او خطا، لا هنا عطاك اسئله وقال لك répondez جاوب على هاد الاسئله. Et nous avons combien de questions? Nous avons 2 questions. Nous avons A et B. Alors sur ma feuille de réponse, j'écris A, d'accord? Et puis j'écris B. انا غير باش نربح البلاصه غادي نكتب B هنا نيت. D'accord?
Maintenant, A ou B. Ok? Alors, dans quel pays européen se trouvait Candide? Alors, lorsque donc Jacques l'Anabaptiste l'a recueilli, lorsqu'il a rencontré Pangloss qui était défiguré, vous vous rappelez, par la vérole, vous vous rappelez, n'est-ce pas? Donc, on avait Candide qui a été chassé du château, n'est-ce pas? Oui ou non? Qui a été recruté de force, enrôlé de force par l'armée bulgare, n'est-ce pas? Qui a assisté au spectacle horrible de la guerre au chapitre 3, n'est-ce pas? Qui a fouillé le spectacle, le théâtre plutôt de la guerre, jusqu'à ce qu'il arrive au sein, jusqu'à ce qu'il arrive en Hollande. C'est très bien. Donc c'est la Hollande. Alors, dans quel pays européen se trouvait Candide? La Hollande. Donc la Hollande, c'est un nom propre, d'accord? Donc n'oubliez pas de mettre le H majuscule, ok? Alors, B, qui avait aidé Candide dans ce pays? شكون اللي يساعد كونديد في هذاك لو بيي؟ دونك كما قلت لكم الناس اللي تبعوا معايا يعني لي لايف وتبعوا الملخص غادي يجاوبوا ان شاء الله عز وجل. لاحظتوا بان هنايا ما مطلوبش منكم تكتبوا جمل مع كلمات، غتكتب لا هولوند ومن بعد شنو غتكتب ليا هنايا؟ لو بون جاك. هيا هنا جاك لانابابتيست. دونك هيا عندنا في لو باراغراف 2 فين هي؟ Aussitôt Candide le mena dans l'étable de l'Anabaptiste. Oui, mais c'est en haut, oui, paragraphe 2. Candide, plus ému encore de compassion que d'horreur, donna à cet épouvantable gueux les 2 florins. Les florins, ce sont des pièces de monnaie, d'accord? Qu'il avait reçues de son honnête Anabaptiste, Jacques. Donc, qui avait aidé Candide dans ce pays? Jacques l'Anabaptiste. C'est très bien. Donc, on va J majuscule encore. C'est Jacques l'Anabaptiste. الجواب عندكم في النص. OK? C'est très bien. Question numéro 3. عاوتاني عندنا فيها A, B. Voilà. Question numéro 3. Nous avons encore A et B. D'accord? Alors, lisons. A. Quel est le personnage décrit au début du texte? Voilà. Ce sont des questions cadeaux. Vous avez souvent des questions qui sont des cadeaux en fait. D'accord? لأن احنا شرحنا وتالي ما قراش المؤلف غادي يجاوب على هذا الشيء يعني بعينيه مغمضين كيف ما كنقولوا. Quel est le personnage décrit au début du texte? Le lendemain, en se promenant, il rencontra un gueux tout couvert de pustules, les yeux morts, le bout. C'est très clair, c'est très clair. Quel est le personnage décrit? Nous le voyons très bien. Candide, plus ému encore Ada, vous ne me reconnaissez point, je suis Pangloss. Donc c'est Pangloss. Donc Ada, c'est un cadeau. Pangloss. ما محتاجش هنايا تكتب جمله الى rencontré Pangloss من غير الا بغيتي تكتبها. تكتبها. Quel est le personnage décrit au début du texte? Le personnage décrit au début de ce texte est Pangloss, d'accord? B. Relevez 2 indices qui montrent qu'il est décrit de façon dévalorisante. D'accord? Alors هنا غادي نفتح واحد القوس بالنسبه les leçons de langue اللي عندكم. d'accord? Alors عندكم واحد الاخر سميتها في leçon de langue. حقيقه خصنا نخلي ليها un coin. Donc هذه صافي عرفناها. Je peux effacer je crois, n'est-ce pas? Alors quelque chose qu'on appelle les modalités appréciatives. Les modalités appréciatives هاد l'expression بالنسبه للناس اللي واعرين في الفرنسي اللي ما واعرينش في الفرنسي انا غادي نبسطها ما عندكملاش تكتبوها ولا تاخذوها. Alors ça s'appelle donc les modalités. Ça c'est un M appréciative. شنو هما les modalités appréciatives? Les modalités appréciatives ce sont des mots.
Ça peut être un verbe, un adjectif, un adverbe, toute une phrase, d'accord? Un mot ou un groupe de mots qui, dans une phrase, dans un paragraphe, d'accord, dans un discours, il exprime, n'est-ce pas? Il exprime l'opinion de la personne qui parle. Hein, l'opinion de la personne qui parle. Parce que lorsque nous parlons, ou bien nous parlons d'une manière neutre, n'est-ce pas? Ou bien nous parlons d'une manière qui met en valeur quelque chose, donc quelque chose qui est positif, n'est-ce pas? Hein, une chose qui est positive, ou bien d'une manière qui est négative. Donc lorsque j'ai décrit une personne, ou lorsque je décris une voiture, ou lorsque donc qu'est-ce qu'on a? Ou bien nous avons la position neutre, ou bien on est neutre, n'est-ce pas? Ou bien on est en faveur de, ou bien la description elle est négative, ou bien le jugement il est négatif. Est-ce que je me fais comprendre? Donc je viens et je vous dis par exemple, رأيت سيارة. نجي نقول لكم شاهدت اليوم سيارة. مرت أمامي اليوم سيارة. عندكم خبر عادي. اليوم كنت دازت قدامي طوموبيل، صافي عندي ما كاين حتى شي خبر وصافي، داكوغ؟ مرت أمامي اليوم سيارة رائعة. Voyez la différence? Oui ou non? رائعة. Alors رائعة c'est une modalité appréciative. ملي كنقول رائعة واش كنعطي قيمة لداك الشيء ولا ما كنعطيش له قيمة؟ كنعطي له قيمة، شي حاجة اللي عجبتني دونك جو لو مي اون فالور. واش كنعلي من القيمة ديالو ولا كنطيح من القيمة ديالو؟ كنعلي من القيمة ديالو. ملي كنكونوا كنعليو من القيمة كنقولوا فالوريزون. فالوريزون لو فيمينان فالوريزونت. ملي كنكونوا كنطيحوا من القيمة لواحد الحاجة العكس ديال فالوريزون كنجيدو دي فالوريزون. اسكو سي كلار؟ ها غتقول اليوم شفت دايزه قدامي واحد السياره نوتر كاين والو. اليوم شفت قدامي واحد السياره من داك الشيء الرفيع فالوريزون، داكوغ. اليوم دازت قدامي واحد الخرشاشه داكوغ. C'est dévalorisant. Est-ce que c'est clair? Je peux dire j'ai rencontré un homme, j'ai rencontré une femme, j'ai rencontré un professeur, ou bien aujourd'hui j'ai fait la connaissance d'un professeur. اليوم تعرفت على أستاذ. فهمنا؟ neutre. Aujourd'hui j'ai fait la connaissance d'un professeur super, d'un professeur très gentil. D'accord? Alors qu'est-ce qu'on a ici? Valorisant. Oui ou non? لاحظتوا الفرق. Aujourd'hui j'ai rencontré un professeur minable. minable يعني المهم واخا minable في الحقيقة حشومة الواحد يقولها في حق أستاذ ولا d'accord? Ou bien j'ai rencontré un professeur comment est-ce qu'on va dire? Je sais pas, ما كيعجبنيش بزاف نهضر على الأساتذة بطريقة خايبة إلا في بعض المواقف, d'accord? Mais je crois que vous avez compris. فهمنا؟ D'accord? C'est une très belle maison. Description valorisante, c'est un taudis. دي براكة هادي. Dévalorisante. Ok? Donc valorisant, on met en valeur. هيا positif. في dévalorisant عندنا négatif. صافي تفهمنا؟ Oui, لأن هذا مرارا هذا السؤال كيطيح كيقول لكم est-ce que la description est valorisante ou dévalorisante؟ كيعطيوكم بكلمات أخرى كيقولوا لكم favorable ou défavorable. ها؟ إما عاوتاني كيقولوا لكم بطريقة أخرى favorable. Favorable. Le contraire encore, on ajoute un D, défavorable. Un point de vue, un jugement, d'accord? Favorable, c'est positif, vous êtes pour, hein, c'est positif. Défavorable, c'est négatif, vous êtes contre, d'accord? Généralement, خصنا نعقلوا على هذه المصطلحات. Favorable, défavorable, valorisant, dévalorisant, لأن هذه من بين الأسئلة اللي كتطرح
bzaf, ok? Alors, je reprends mon texte. Qu'est-ce qu'on vous dit dans la question B? Relever, relever, relever deux indices. Les indices sont علامات, d'accord? يعني كلمات علامات على ماذا؟ qui montre qu'il est décrit de façon كيف دايره dévalorisante. يعني استخرج من النص عبارتين كلمتين جملتين شي حاجه اللي كيتبين لنا بان الوصف ديال هذا الشخص اللي موصوف هنا هو موصوف بواحد الطريقه اللي كتحط من القيمه ديالو شي حاجه اللي هي سلبيه اللي هي négative. Est-ce que c'est clair? Donc je crois que vous avez compris. Et là, il faut faire attention dans B. Qu'est-ce qu'on vous demande dans la question? On vous demande de relever combien de mots, hein? Combien d'indices? 2. Donc غادي دير 1 ou 2. ما تعطيش 3 ولا 4 ولا 5. هنا كنردوا البال. مطلوب منك 2 indices, tu donnes 2 indices, OK? Alors qu'est-ce qu'on va, on va revenir au texte. Comme je l'ai dit, là c'est مسألة متعلقة بالمستوى ديالكم في اللغة الفرنسية. لأن أنا شرحت شنو هو هذه، أنت فهمتي شنو هي الكلمة، ولكن إذا كان عندك صعوبة في قراءة النص في الفهم ما غتقدرش تستخرجهم بيان سور. اسكو غتبقى دير بيل او فاس وغتبقى تقبل اونتر كيمين صافي. Alors, le lendemain, en se promenant, il rencontra un gueux tout couvert de pustules. Donc un gueux, qu'est-ce qu'un gueux? Un gueux متسول, un mendiant. Un gueux c'est un mendiant, متسول, tout couvert de pustules. Alors les pustules هما les abcès, هما ديك les boutons اللي كيكونوا عامرين بالبوس, يعني الدمام اللي كيكونوا معمرين بالقيح. D'accord? C'est une infection dermatologique, يعني هو تعفن جلدي كيكون في اي مكان من اماكن الجلد. Donc lorsqu'on dit un gueux, est-ce que c'est valorisant ou dévalorisant? Bien sûr que c'est dévalorisant. Lorsqu'on dit couvert de pustules, c'est dévalorisant. Les yeux morts, c'est dévalorisant. Le bout du nez rongé, c'est dévalorisant. La bouche de travers, c'est dévalorisant. Les dents noires, c'est dévalorisant. Vous voyez, donc le portrait tout entier, il est dévalorisant. Il y a ici plusieurs indices, mais on vous demande de relever combien? Uniquement 2. Alors, vous relevez 2. Choisissez ceux qui vous plaisent, d'accord? Alors, on va prendre par exemple couvert de pustules. Voilà. Couvert de pustules. كنظن بأنكم غادي تعرفوا par exemple الآخرين. Les yeux morts, hein, les yeux morts, voilà. هذه سهلة بالنسبة للناس اللي ضعاف, n'est-ce pas? Quoi encore? Le bout du nez rongé, حتى هي. La bouche de travers, حتى هي. Les dents noires. ولكن حنا طالبين منا جوج, غنعطيو جوج نتوما في الورقة ديالكم دابا. كتبوا اللي عجبتكم من هاد التعابير اللي هنا. بغيتو ديروا le bout du nez rongé ديروها, بغيتو la bouche de travers ديروها, بغيتو les dents noires ديروها. D'accord? Donc vous faites ce qui vous plaît. Ça fait تفهمنا. Et on passe donc à la question 4. لاحظتوا الامتحانات. الامتحانات ما كتكونش صعيبه, ها ما كتكونش صعيبه. مره تصنتوا عاوتاني ديك لي فيديو اللي درت معكم باش تحاولوا انكم تستانسوا بالاحداث اكثر. وراه ماشي بالضروره تجلسوا وتخدموا فرنسيه بهذا. انا كنقول لكم واحد القضيه مثلا كنت كنديرها انا ملي كنت في الجامعه, يعني ملي كنا اون بيريود دو بريباراسيون, يعني كيوقع علينا الضغط وكنت لقيت واحد الحل نسبي ان كان عندنا مواد كثيره وتفاصيل كثيره. فانا شنو كنت كندير ديك الوقيته, يعني التسعينيات القرن الماضي, اواخر التسعينيات ماشي التسعينيات, اواخر الثمانينيات القرن الماضي, داكوغ. كان الكاسيت, كانت الكاسيت هي اللي كانت. شنو كنت كندير؟ كنت ملي كنكون في حاله جيده كنقرا بعض الدروس, كنت كنقراها وكنسجلها, داكوغ. ملي كنكون كنرتاح كنطلقها. دابا نتوما فو تيليشارجي لي فيديو, تكون غادي في الطوبيس ولا تكوني كتسايني الطبيب في شي بلاصه ولا شوفا كتقضي شغالاتك في الدار ولا اسكو سي كلير. تيليشارجي بقى تصنت باش الاحداث تزيد تثبت في الذاكره ديالك. كنظن بان دابا الوسائل الان ولات اسهل وايسر, غير زيد في ودنك وانت ما عرفك حد ليش كتصنت, داكوغ. ولكن واخا غادي نصدعك انا في راسك. اوكي, جو باس.
Alors, donc la question numéro 4 maintenant. Quel sentiment Candide a-t-il éprouvé à la vue de cet homme? D'accord? ما هو الإحساس الذي شعر به كانديد d'accord عندما رأى هذا الرجل. Quel sentiment الإحساس Candide a-t-il éprouvé? ملي كنهضروا على الإحساس كنقولوا éprouver. J'éprouve de la joie, j'éprouve la peur, j'éprouve l'amour. أحس, je ressens. دونك شنو هو الاحساس اللي شعر به كونديد حين التقى بذلك الرجل في ديك الحاله اللي هي ديفيغوري كما قلنا بلان دو بلوسيول اكسيتيرا. Alors on va prendre le paragraphe 2. Candide, plus ému encore de compassion que d'horreur, donna à cet épouvantable gueux. Donc شنو كان هذا كونديد il a été ému. شنو هي ému? ému يتاثر. C'est le verbe émouvoir. C'est le verbe émouvoir. Où est ma brosse? Elle est là. Alors, c'est le verbe émouvoir. Qu'est-ce que ça veut dire émouvoir? C'est susciter des émotions. Il y a إثارة العواطف. انفعالات هي إثارة انفعالات. داكوغ كتكون نتايا عادي داكوغ كتوقع قدامك واحد الحادثة كتولي في واحد الحالة وحدة أخرى. دونك ليفينمون a suscité quelque chose chez toi. ما بقيتيش في نفس الحالة الانفعالية اللي كنتي فيها من قبل. اسكو سي كلير؟ هذا غير مثال. دونك émouvoir c'est susciter des émotions. Les émotions هما الانفعالات. دونك كاينه لي سونتيمون اللي هما الاحاسيس لي زيموسيون ديك الانفعالات اللي كتجي بعد مره كتجي فجاه وكتكون قويه داكور. الوغ لو بارتيسيب باسé du verbe émouvoir on dit je suis ému. انا متاثره on dit je suis. Nous sommes tous émus aujourd'hui par ce qui s'est passé à Tanger ce matin. La mort, n'est-ce pas, de ces ouvriers. Oui ou non? Donc nous sommes tous émus. On était touchés, d'accord? On a ressenti de la compassion. نوع من التضامن مع العائلات ديالهم وإن شاء الله نتمنى من سيدي ربي أنهم يكونوا مشاو شهداء عند الله إن شاء الله عز وجل. Donc on dit je suis ému. Pour une fille je suis ému. D'accord? كتفرجي في واحد الفيلم وفيلم حزين كتلقى راسك انت حزينه وكتكون سعيد دونك tu es ému. صاحبتك جات كتعاود لك واحد المشكل ديالها tu es ému. On peut être ému positivement. Par exemple la maman, son fils est rentré, d'accord, il a eu une très bonne note, la maman est émue. D'accord? Ou bien elle n'a pas vu son fils qui est à l'étranger depuis 2 ans ou 3 ans, ou bien à cause du coronavirus, par exemple, moi-même, je n'ai pas vu mon fils directement depuis 1 année, il est en Allemagne, d'accord? À cause du coronavirus. Alors, lorsqu'il viendra et que je le prendrai dans mes bras, je serai vraiment heureuse. Donc c'est une sorte d'émotion. On dit je suis émue. Donc je suis émue. On peut être ému par la joie, on peut être ému par la compassion. تضامن يعني ملي كتأثر كتحس بلا compassion, بالشفقة, بلا pitié envers quelqu'un. J'espère que vous avez compris. Donc قلنا هنايا السؤال شنو كيطلب منا. Quel sentiment Candide a-t-il éprouvé à la vue de cet homme? Donc هنا شنو كيقولوا لنا Candide plus ému encore de compassion que d'horreur. يعني هو تأثر كتر هذا بالشفقة يعني مع داك السيد كتر ما تأثر يعني بلوغور يعني بالشمئزاز الا بغينا نقولوا. حيت الا شفنا واحد المتسول كله دمامل ونيفو مكتنكل منه طريف وفم معوج وهذا اوني ان بو ديغوتي كنحسو شويه بالشمئزاز وي ولا. ولكن هو كاينه دونك الاشمئزاز والشفقه. دونك هو الكفه اللي رجحت عنده هي الكفه ديال الشفقه كثر من الكفه ديال الاشمئزاز. دونك بلوز ému de compassion, la compassion, d'accord, que d'horreur. Donc qu'est-ce qu'on va dire? Donc Candide était ému. Donc quel sentiment Candide a-t-il éprouvé à la vue de cet homme? Il était ému de compassion. On va dire il a ressenti de la compassion. Voilà. Il est ému, voilà, 4.
On peut prendre الناس اللي ضعافين في الفرنسيه شدوا الجمله كما عندنا هنايا Candide plus ému encore de compassion, d'accord, ou bien Candide ému de compassion, ou bien Candide était ému de compassion. يعني كيف ما عبرتي عليها مزيان. Alors on va dire Candide était ému de compassion. D'accord? Voilà. Et on continue. B. Pourquoi Candide a-t-il reculé, effrayé, malgré l'attitude rassurante de l'homme? Alors, dans Candide, il est un peu, comme on a dit, il est ému. Oui, mais par la suite, on vous dit pourquoi Candide a-t-il reculé? Donna à cette époux, donc Candide, plus ému encore de compassion que d'horreur. راه هاد القضيه هذا الامتحان خصك كل مره ترجع وتعاود تقرا، ترجع للتكست ديالك وتعاود عاوتاني تقرا. ما تملش من هاد المساله هذه باش كتستخرج الاجوبه ديالك، لان هذه اسئله ديال فهم النص. دونك حنا مضطرين كل مره نرجعوا للنص باش نستخرجوا الاجوبه. دونك paragraphe 2. Candide, plus ému encore de compassion que d'horreur, donna à cet épouvantable gueux les 2 florins qu'il avait reçus de son honnête Anabaptiste Jacques. On va remarquer la générosité, le karam ديال Candide. عنده ديك les 2 florins، جوج ديال القطع النقديه اللي كان عطاها لأنابابتيست، عطاها ليه كما هي، يعني الايثار هنا يعني بواحد المعنى كبير. لو فونتوم هنا هو بونغلوس، لان ماشي يعني الهيئه ديالو مسكين وداكشي بحال فونتوم اللي خرج لك ماشي بحال شي زومبي. لو فونتوم لو ريغاردا فيكسمون، بقى كيشوف فيه حتى هو ما بتيقش هذا، داكوغ. فيرسا دي لارم، بدا كيبكي. اي سوتا ا سون كو، وهو يتلاح عليه وعنقو، داكوغ. كونديد افرايي، كونديد تخلع. recule. ملي كنتخلعوا شنو كنديروا؟ كنرجعوا للور. Candide effrayé recule، لأن هو علاش؟ أنا باسكو il ne l'a pas reconnu في الأول، هو ما تعرفش عليه. نعاود نرجعوا نقراو السؤال. Pourquoi Candide a-t-il reculé effrayé malgré l'attitude rassurante de l'homme? دونك لوم يعني ما دارش شي تصرف في شكل بأن باغي يسرقو ولا باغي هذا ولا، مي Candide il a reculé effrayé. علاش كنقولوا pourquoi؟ دونك هنا كل واحد دونك داكور. دونك اون بو دير كوا، لانه هو واش تعرف ولا ما تعرفش على هذا لو غو؟ ما تعرفش عليه لان الى ديفيغوري. وهادشي قلت لكم يعني في التحليل ديال هذا لو شابيتر هذا وهذا لو باساج هذا بالضبط. دونك مني هاد ليترونجي، دونك سي ان étranger en fin de compte، هو انسان غريب، سي ان étranger. وي ولا انت براسك تكون غادي في الطريق تلقى متسول، تدور معاه شويه تلقاه طار عليك كيسل، هذا يعني c'est un étranger en fin de compte، انسان غريب. اوكي. alors on peut dire qu'il est surpris par quoi? par la réaction de Gueux. pourquoi il est un peu surpris? parce qu'il ne l'a pas reconnu، حيت ما تعرفش عليه. il a le visage défiguré. donc كون كنتعرفوا on est sûr que quand Candide تعرف على الملامح ديال Pangloss, il aurait lui aussi sauté au cou de son précepteur, même s'il est couvert de pustules. Donc qu'est-ce qu'on va dire? C'est la question. Oui, donc 4, donc nous avons, vous voyez que j'ai oublié. Donc 4, nous avons A et nous avons B. Donc on va dire que il est surpris. Il est surpris, يعني تفاجأ. تفاجأ بالتصرف ديال من؟ ديال لو غو. il est surpris par la réaction. la réaction هي رد الفعل أو l'attitude، التصرف. ou bien le comportement، d'accord، de qui؟ du غو، ديال المتسول. du غو بلاتي نفهمها. Donc, du gueux. Donc, qu'est-ce qu'on a dit? Il est surpris par la réaction, bien par l'attitude du gueux, car il ne l'a pas reconnu. Il ne l'a pas reconnu. Il ne l'a pas reconnu.
ما تعرفش عليه. غوكونيتر كيلكان هي ملي كتعرف على شي واحد شحال هادي ما شفتيه. اوكي. وهنا نردوا البال لواحد القضيه، راه ما كايناش طريقه وحده ديال الجواب. حنا اصلا في اثناء التصحيح ملي كيعطيونا الباغيم ديال التصحيح كيعطيونا الباغيم وكيقولوا لنا ملاحظه اكسبتي، يعني توت ريبونس كي بروش دو سا، يعني ما كيكونش لو باغيم اكزوستيف بحال الرياضيات، لا، لان حنا كنتعاملوا مع نص ادبي، ممكن يعني الفهم يختلف من جهه لجهه، ممكن اون انتربريتاسيون نعطيها انا انت ما تعطيهاش. دونك وحنا كنقراو النص وحنا كنقراو الاجوبه ديال التلاميذ كناخذوا بعين الاعتبار. المهم النزهاء من الاساتذه بيان سور كياخذوا بعين الاعتبار ومطالبين بانهم ياخذوا بعين الاعتبار هذه المساله. ثم اننا كنكونوا كنصحوا يعني جماعات، داكوغ، كنكونوا 3 4 5. دابا ما بقيتش عارفه السنوات الاخيره كيفاش ولا تصحيح بحكم انني ما بقيتش يعني في المجال. كنوليو كنتشاوروا مع بعضياتنا، داكوغ. ولا كان شي سؤال اللي هو امبيغو لا ريبونس اللي عاطينا ماشي هي هذيك، كنتفقوا اننا نقبلوا هذا الجواب ونقبلوا هذا الجواب، كنبقاو نتشاوروا مع بعضياتنا. دونك سويي ترونكيل دو سو كوتي لا. 5. Les phrases interrogatives et exclamatives de Candide au cours de son échange avec Pangloss expriment. دونك هنا كيقول لك يعني الحوار ديال كونديد مع بانغلوس، ملي كنجيو نشوفوا الكلام ديال كونديد كنلقاوه عباره عن اسئله استفهاميه وتعجبيه، يعني جمل استفهاميه وجمل تعجبيه. لي فراز انتروغاتيف هي الاسئله، هي الجمل الاستفهاميه، اكسكلاماتيف الجمل التعجبيه دو كونديد au cours de son échange avec Pangloss. l'échange اللي هو l'échange de parole، le dialogue، الحوار avec Pangloss exprime تعبر عن 2 points. عاطينكم هنا 3 ديال الاختيارات et on vous demande de recopier la bonne réponse. alors نرجعوا حنا نبقاو بعدا شنو عطينا هنايا. لا كوريوزيتي اي لا جوا، واش هذوك الاستفسارات والتعجبات ديال كانديد كتعبر على لا كوريوزيتي اللي هو الفضول، اي لا جوا الفضول والفرحه، واش هادشي اللي عندنا، او لا لانكومبريونسيون اي لا سوربريز، عدم الفهم والاستغراب، لا سوربريز الاستغراب، الى سوربري، داكور. او لا l'indifférence et la colère. L'indifférence هي اللامبالاة. On dit être indifférent. Je suis, par exemple, on peut dire qu'il y a des gens qui aujourd'hui ont été indifférents à l'événement, à l'incident qui a eu lieu à Tanger. ما مسوقينش هما، يموت اللي يموت يعيش اللي يعيش، ما عندهمش اشكال، داكوغ. اسكو سو ما في كومبروندر. باغ كونطخ كاينين الناس اللي تاثروا، اللي بكاو، اللي قالوا لك ناس مساكن وهذا، المهم بقى فيهم الحال. دونك لانديفيرونس هي اللامبالاه. اي لا كولير الغضب، لا كولير اللي هو الغضب. دونك خصنا دابا نرجعوا نقراو النص عاوتاني من جديد باش نستخرجوا هذا السؤال الجديد، هذه المعلومه الجديده اللي مطلوبه منا. الوغ دونك غادي نمشيو للحوار ما بين كونديد و بانغلوس. فين كيبدا؟ مني الاخر كينقز عليه وكيعنقو. Alors, شنو قال ليه؟ Lorsque Candide recule, عندنا les guillemets. Hélas, dit le misérable à l'autre misérable, ne reconnaissez-vous plus votre cher Pangloss? Donc, للأسف يعني واش ما تعرفتيش على الأستاذ ديالك بانغلوس؟ كونطونج قال له اش كنسمع؟ Vous, mon cher maître, vous, mon cher maître. Donc هو الاستغراب هنايا. Vous, dans cet état horrible, انت في هذه الحالة المزرية. Quel malheur vous est-il donc arrivé? شنو المصيبة اللي وقعت ليك؟ Pourquoi n'êtes-vous plus dans le plus beau des châteaux? علاش ما بقيتيش في أجمل قصر في العالم؟ Qu'est devenue Mademoiselle Cunégonde, la perle des filles, le chef-d'œuvre de la nature? وشنو المآل، شنو وقع لمادموزيل كونيغوند، لؤلؤة الفتيات، ويعني لو شيف دافر، يعني أحسن ما خلقت الطبيعة بيان سور. الوغ الاخر قال له جو نون بو بلو دي بونغلوس، لان مابقاش قادر هذا، وسخفان تا هو بالجوع وبالعطش وداكشي، ودونك كونديد حتى داه وعاد غادي يجاوب. دونك هاد الجمل هنايا علاش كتعبر في رايكم؟ واش كتعبر على الفضول والفرح؟
او لا على عدم الفهم مع الاستغراب. شنو طرالك؟ فين هي كوينيغوند؟ علاش انت في هذه الحاله؟ علاش في رايكم هذا؟ واش حنا عندنا لا جوا؟ مازال ما عندناش لا جوا، لان لا بروميير رياكسيون هنايا حنا يلاه عاد دابا جاوبنا على السؤال. شنو قلنا؟ il est surpris، ياك مفاجاه. دونك اون بو دير لانكومبريونسيون، ما فهم والو. كيفاش انت بونغلوس فينا كنتي في القصر ومادموزيل كوينيغوند شنو انت في هذه الحاله؟ دونك سي لانكومبريونسيون، ما فهم والو، ما فهمش باش تبلا. داكوغ اي لا سوربريز، دونك il est vraiment surpris. داكوغ دونك كنظن بانكم حسيتوا. دونك هنا عاوتاني كذلك خصني نكون فعلا نقرا النص ونحاول انني نحط راسي في بلاصه الشخصيه باش نقدر نجاوب على هاد السؤال. دونك اون فا شوازير لا ريبونس نيميرو 2. الا كانوا بعض الناس منكم ما مقتنعينش يقولوا لي ماتريس جو نو سوي با داكور افيك توا، سي لا ريبونس نيميرو 1 او بيان سي لا ريبونس نيميرو 3، وعطيني التعليل ديالك وانا نصحح لك ديك الساعه ونقول لك واش مقبوله ولا غير مقبوله. Donc c'est la question numéro 5. Alors pour la question numéro 5 à la fin, qu'est-ce qu'on vous demande? On vous demande recopier la bonne réponse. ما ديرش غير رقم جوج، لا اكتب الجواب الصحيح. Donc في 5 غادي نجي وغادي ندير هنايا ان بيتي 2 وغادي ندير l'incompréhension، عدم الفهم، l'incompréhension يعني ما عرفش راسو باش تبلا، et la surprise. لأن vraiment il est surpris، تفاجئ أن بونغلوس اللي خلاه في أجمل قصر وباقي كيبكي على أجمل قصر لقاه في هذيك الحالة. 6. Quelle mauvaise nouvelle a-t-il apprise à propos de Cunégonde? Alors la nouvelle, le mot nouvelle عنده بزاف د المعاني في اللغة الفرنسية. C'est un adjectif. J'ai une nouvelle robe. D'accord? Ou bien, ils ont une nouvelle voiture. Est-ce que c'est clair? Nouvelle qui est le féminin de nouveau. Il a un nouveau costume, par exemple. D'accord? Mais elle peut être également un nom. D'accord? اسم. وهنا عندنا la nouvelle كنوع أدبي اللي هو القصة القصيرة. D'accord? C'est une nouvelle. Une nouvelle, هي القصة القصيرة. وعندنا les nouvelles. Aujourd'hui, nous étions tous émus par quoi? Par la nouvelle que nous avons entendue, que nous avons vue à la télévision. Oui ou non? La mort de ces ouvriers. Donc c'est une nouvelle. خبر. D'accord? والخبر ممكن يكون خبر عاوتاني زوين positif أو لا خبر سيء. Donc ou bien c'est une bonne nouvelle ou bien c'est une mauvaise nouvelle. Une bonne nouvelle خبر جميل. Une mauvaise nouvelle خبر سيء. صافي الموت ديال شي حاجه، حادثه سير، هذا une bonne nouvelle، بناء قنطره او لا نجاح عدد كبير الناس شي كونكور ولا. دونك هنا شنو كيقولوا لينا؟ quelle mauvaise nouvelle. دونك شنو هو الخبر السيء اللي تلقاه كانديد من بونغلوس à propos de qui؟ à propos هي في au sujet de يعني في موضوع Cunégonde. C'est quoi la mauvaise nouvelle? C'est sa mort. Oui, très bien. Alors c'est la question numéro 6. On va dire la mort de Cunégonde, sa mort. Et voilà. لاحظتوا بان كيكونوا بعض المرات اسئله ربما صعيبه ولكن كتكون اخرى اسئله عاوتاني مزيانه، كيكون هكا ولكن المساله ديال الفهم يعني مطروحه بقوه. 7. Le fantôme le regarda fixement. دونك هذه الجمله ماخوذه من النص. لو فونتوم هو الشبح. لو ريغاردا يعني مني داز قدامو كونديدا وعطاه ديك لي دو فلوران وهذاك بونغلوس شاف بان كونديد ما بقى كيشوف فيه. بونغلوس كيشوف كونديد فيكسمون، كيقول واش عيني خاينيني ولا لا. ومن بعد تعرف على كوند. دونك il le regarde fixement. هنا لي كيمي تشدو. شنو السؤال كيطلب منا؟ كيقول لنا لا فيغور دو ستيل امبلويي دون سيت فراز. اي عاوتاني هنا عندنا ديك الدرس اللي هضرنا عليه البارح، قلنا لي فيغور دو ستيل اللي هي ما عرفت كيفاش كتعيطوا له بالعربيه، الصور البلاغيه ولا الصور الشعريه فواحد النص ادبي. وكيف ما قلت لكم هذا كيطلب واحد المستوى في اللغه الفرنسيه. دونك هنا شنو قالوا لنا؟ لو فونتوم
le regarda fixement. Est-ce qu'il y a un fantôme dans l'histoire? Non. Mais il y a ici quoi? On compare Pangloss à un fantôme. Candide, lorsqu'il l'a laissé, il était en bonne santé, dans le plus beau des châteaux, etc. Oui ou non? Et là, il voit devant lui un gueux, le visage défiguré, etc. Donc, c'est comme un fantôme. C'est clair? C'est très bien. Alors, est-ce que c'est une comparaison? Alors, non. La comparaison, il y a التشبيه. D'accord? Alors, j'efface. Alors, كيف ما في العربية بالنسبة la comparaison عندنا عناصر التشبيه اللي هو المشبه والمشبه به ووجه الشبه وأداة التشبيه. لا بد باش تكون عندنا باش يكون عندنا تشبيه خاصنا المشبه والمشبه به نسبة ووجه الشبه ولوتي اللي هو أداة الشبه. Donc on a besoin du comparé, du comparant, de l'outil de comparaison اللي هو الأداة, d'accord, et de la similitude اللي هي وجه الشبه. هذه كتسمى la comparaison. Ok? Alors qu'est-ce qu'on a ici? فينا هي le fantôme le regarda fixement. Est-ce que ممكن هذه الجملة نظر إليه الشبح هكا يعني fixement يعني نيشان؟ واش عندنا هنايا تشبيه؟ ما عندناش تشبيه. Une métaphore. Alors شنو هي la métaphore? Donc عندنا كما قلت la comparaison. وضروري يكونوا فيها هذوك العناصر مشبه مشبه به الأداة بالخصوص. الأداة خاصها تكون داكوغ. وعندنا لا ميتافور. الوغ بطريقة جد بسيطة لا ميتافور شنو هي؟ C'est une comparaison moins l'outil de comparaison. ما فيهاش l'outil ما فيهاش أداة التشبيه. moins l'outil de comparaison. هذا راه moins ناقص. لا ميتافور هي التشبيه ناقص l'outil de comparaison. ممكن يكونوا ناقصين حتى المشبه به. ممكن بعض المرات كيقدر يبقى عندنا غير مشبه به. ممكن ما يكونش الأداة وما يكونش وجه الشبه وما يكونش قلنا le comparant. Alors nous avons le comparant, le comparé, l'outil de comparaison et la similitude اللي هو وجه الشبه. اشنو هما la similitude؟ شنو هما الامور المتشابهه؟ la similitude. Ok? Alors كنقول par exemple نعطيك مثال بسيط جدا. mon ami انا دائما كنعطي هذا المثال ما عرفتش علاش. mon ami nage comme un احسن سباح في العالم هو الحوت. comme un poisson. عمرنا ما شفنا شي حوته غرقت في الماء ياك؟ ما عرفتش تعوم وغرقت في الماء. alors donc هنا دونك عندنا العناصر كلها. عندنا المشبه وعندنا لوتي دو كومباريزون وعندنا المشبه به وعندنا لا سيميليتود اللي هي ناجي. لو فيرب ناجي يعني صديقي أو صديقتي يسبح أو تسبح كالسمكة أو مثل السمكة. ألوغ ممكن هنا شنو غادي نقول؟ ألوغ غنكون جالسة مع صحاباتي وهي صاحبتنا جايه من لهيه غنقول لهم لو بويسون اريف. جالسه انا مع صحاباتي ولا انت جالس مع صحابك كتهضروا هو صاحبكم واحد اخر جاي داكوغ وانت تقول لهم الحوته جايه. واش الحوته اللي جايه؟ لا ولكن شنو خدينا من الحوته ومن هذا؟ دونك خدينا
هذا. دونك بقى عندنا هنا غير سو اكوا الي كومباري، غير المشبه به هو اللي بقى لينا فقط. زال الاداه، زال وجه الشبه، وزال كل شيء بقى لينا غير المشبه به اللي هو لو بواسون. Donc lorsque je dis le poisson arrive, ou là la tortue, si vous êtes allez la tortue, allez la tortue. Donc ce n'est pas la tortue, c'est Fatima, ou c'est Houda, ou c'est je sais pas qui, Mohamed, ou je sais pas, ça dépend. J'espère que vous avez compris quand on dit أن هادشي كتقراوه في العربية، كتقراوه في العربية، وكما قلت لكم هادشي موجود كاين بزاف في الانترنت. دونك أنا كنحاول نعطي غير إشارات وصافي. أوكي. دونك une métaphore ou là une antiphrase. Alors, c'est quoi une antiphrase? Une antiphrase, c'est le fait. Tiens. Alors, l'antiphrase, je vais l'effacer. Alors, j'efface là. عندكم في اونتي فراز، عقلوا غير على هذه. انت عندكم اونتي فراز، عندنا جمله وعندنا اونتي. اونتي هو لو كونترير دو كيلكو شوز. داكور. دونك شنو هي لونتي فراز؟ هي ملي كتقول واحد الجمله وانت كتعني العكس ديالها. اسكو سي كلير؟ مثلا عندك موعد، انا عندي موعد مع صاحبتي، داكور، دازت نص ساعه وانا جالسه كنساي، وهي عاد ما جا. كنقول لها بشويه عليك اختي، بشويه مالكي مزروبه، غير بشويه عليك. ها، وانا كنقول لها مالكي مزروبه غير بشويه عليك. واش شنو كنقصد؟ كنقصد بانها تعطلات عليا بزاف، داكوغ. اولا كدير انت شي خدمه وديك الخدمه يعني ناقصه، وكيجي الاستاذ ولا كيجي باك ولا جو نسي با، كتقول له الله الخدمه رائعه هذه، تبارك الله عليك. هكا يكونوا الرجال، هكا تكون الخدمه، انت كتعني العكس ديالها. هذه هي سكون ابل لونتيفراز. اوكي. دونك الا جينا وطبقنا هادشي على هاد الجمله البسيطه اللي عندنا هنايا اللي هي لو فونتوم لو ريغاردا فيكسيمون، يعني الشبح نظر يعني هكا بنظره ثاقبه، الا بغينا نقولوا ما عرفتش انا فيكسيمون كيفاش نقولها بالدارجه، داكوغ. في كونديدا واش هنا عندنا اون كومباريزون؟ ما عندناش الاداه ديال التشبيه كا او مثل كوم تيل اكسيتيرا. واش عندنا اون انتيفراز؟ ما عندناش. شنو عندنا؟ اسكو Candide regarde ou bien voit un fantôme? Les fantômes n'existent pas. Donc, qui est-ce qui est ici comparé à un fantôme? C'est Pangloss dans l'état où il se trouve. Donc, qu'est-ce qu'on a ici? Une métaphore. Alors, شحال بغينا نشرحو باش دونك قلت لكم على هذا لو كور سور لي فيغور دو ستيل، يعني شويه ماشي مضيع الوقت مي l'essentiel. Une métaphore. Donc, pour la question numéro 7, donc je vais dire une métaphore. Et voilà, et je passe à la question 8. 8. Relevez dans le texte deux mots appartenant au champ lexical de la peur. Alors là encore, nous avons une leçon de langue اللي كطيح بزاف بزاف بزاف، وهي من أسهل الدروس إذا كنتي حسب المستوى ديالك كذلك في اللغة، واللي هو لو شان ليكسيكال. دونك أنا بالنسبة للدروس غادي نكتب بالأحمر. عندكم واحد الدرس اللي سميتو لو شان ليكسيكال، هذه ضروري تعقلوا عليها لأنها كطيح بزاف. شنو هو لو شان ليكسيكال؟ غنديرو ليه الترجمة حرفية. لو شان هو الحقل، ليكسيكال هو الدلالي، الكلمات لو ليكسيكال. دونك لو شان ليكسيكال هو الحقل الدلالي. الحقل الدلالي كنظن بانكم كتعرفوه، نتوما كتقراو النصوص الادبيه، عندكم اللص الكتاب وكتقراو كنظن هادشي هذا. دونك لو شان ليكسيكال هو الحقل الدلالي. ما هو الحقل الدلالي؟ سي كوا لو شان ليكسيكال كي داكوغ dans un texte, n'est-ce pas, renvoie à la même idée, n'est-ce pas, au même sujet, au même domaine. Par exemple, وزعت عليكم هذا النص، هذا الامتحان هذا اللي حنا خدامين عليه دابا، داكوغ. واش في الاجوبه مشينا كنهضروا على مارتا وعلى كاكومبو وعلى ليلدورادو؟ واش مشينا كنهضروا على هادشي؟
لا. علاش؟ لان ملي قرينا حنايا النص الحقل الدلالي اللي فيه كيبين لينا باننا هنايا في هولندا، وبان كونديد تلاقى بونغلوس اون بار دو لانابابتيست اكسيتيرا. ممكن نوزع عليكم واحد النص ونقول لكم حول ماذا يتحدث هذا النص. كلكم كتقولوا لي هذا النص كيتكلم على العبوديه، هذا النص كيتكلم على الماتش ديال كرة القدم، هذا النص كيتكلم على ولاية جو بايدن، هذا النص كيتكلم على الزلازل والبراكين. كي درتو عرفتوها ملي قريتو النص كاين ان شون ليكسيكال. ميمكنش انا نعطيك نص كيهضر على الولاية ديال جون بايدن والذهاب الى الجحيم ديال ترامب وتقول لي انت هذا النص كيهضر على الزلزال. وي استغفر الله، فين هو الزلزال؟ انت كتشوف ترامب، جو بايدن، كتشوف الكونغرس، كتشوف لي زيليكسيون امريكان، كتشوف توت ان شون ليكسيكال كي بارل دو سا. دونك سي سكون ابيل لو شون ليكسيكال. فهمنا؟ هو هذا كلمات كتكون كتنتمي لنفس الموضوع، نفس المجال، نفس صافي. اوكي. الوغ هنا شنو كيطلبوا منا؟ relever dans le texte. استخرج من النص. اشنو غتستخرج من النص؟ deux mots appartenant au champ lexical de la peur. داكوغ؟ وهنا كذلك ردوا البال، الله يحفظكم، شحال طالبين منكم ديال الكلمات؟ دو. عطيو دو. سي كلير؟ وهنا غادي نقول لكم واحد القضيه. دونك alors c'est la question 8 ou 9. 8, c'est la question 8. Il y a le champ lexical. Alors, donc, on a le champ lexical de la peur. Alors, champ lexical de la peur. شحال طالبين منا؟ جوج. حيت هذه من بين الامور اللي كنلقاوها ملي كنكونوا كنصحوا، هو ان كيكون التلميذ ما كيتعاملش مع السؤال، لان اصلا التعامل ديالك مع السؤال راه داخل في التنقيط. الوغ الا طلب لنا منك جوج، السؤال كيطلب منك جوج وانت عاطي كثر، كاين واحد الاستاذ بحالي داكوغ، مثلا انا هذيك العمليه كنديرها، كنلقى واحد عاطيني 4 الوغ كنطلبين جوج، كندير خط هنايا وكنصحح هاد جوج الاول. مطلوب منك جوج عطيني جوج، تعطينيش 4 وتقول لي تخيري. اسكو سي كلير؟ كنصحح هادو. كاين استاذ اخر اللي هو ما كيتفاهمش وكيقول لك هاد التلميذ هذا شنو كيدير، شنو كيقول لي زعما نتخير انا ولا شنو هو هاد الشيء هذا. كيجي لهاد السؤال هذا وكيدير له هكا وكيعطيك زيرو لانك ما احترمتيش. دونك مطلوب منك جوج، ممكن تعطي غير وحده. الا ما لقيتيش جوج لقيتي غير وحده، داكوغ؟ ما تعطيش كثر. مطلوب منك 4، عطي ما بين 1 و4، ما تعطيش كثر. اسكو جو مو في كومبروند؟ دونك هذه ملاحظات عمليه انا كنعطي لكم. دونك هنا عندنا لو شون ليكسيكال دو لا بور، مطلوب منا جوج كلمات اللي كينتميو للحقل الدلالي ديالاش ديال لا بور. شنو هي لا بور؟ هي الخوف. هي الخوف. لا بور هي الخوف. دونك الا ما فهمتيش نهار الامتحان شنو هي لا بور ما غتقدرش تجاوب بيان سور. اذا هنا خصنا نرجعوا عاوتاني للنص ونقراوه، ولكن حنا قبيله ملي كنا كنقراو بان لينا بان الجواب ممكن يكون في الفقره الثانيه، حيت الفقره الاولى ما فيهاش شي حاجه، فيها غير الوصف ديال هذاك المتسول. داكوغ؟ وفين عندنا alors je lis le paragraphe 2. Candide, plus ému encore de compassion que d'horreur, donna à cet épouvantable gueux les 2 florins qu'il avait reçus de son honnête Baptiste Jacques. Donc, le fantôme le regarda fixement et versa des larmes et sauta à son cou. Candide, effrayé, recule. ملي تلاح هو عليه كيعنق فيه وكيبوس فيه، كانديد شنو دار؟ افخايي، تخلع ورجع للور. ها هما هنا بجوج بهم الكلمات. إلي كومون إلي افخايي، تخلع. وملي كنتخلعو اشنو كنديرو؟ كنرجعو للور. دونك عندنا لي دو مو اي سون لا هما اللي كاينين اصلا في النص. دونك عندنا افخايي وعندنا recul. صافي هما هادو. هنا بقات لي واحد الملاحظه مهمه خاصني نديرها لكم، اون remarque qui est très importante.
lorsque nous parlons du champ lexical ممكن ندخلو فيه واحد الحاجه سميتها لو ريزو ليكسيكال. الوغ شي مره مثلا دابا هما عطاونا طلبوا منا 4، انا لقيت غير 2 اللي هما كلمات واضحين وباينين. الوغ هنا ولكن ملي طلبوا منا 4 يعني انا راه كاينين 4. اسكو سي كلير؟ هنا جو في ابيل كنستند على واحد المعلومه واحده اخرى، على واحد التقنيه ولا واحد الجزئيه اللي هي لو ريزو ليكسيكال، الشبكه ماشي غير الحقل، الشبكه الدلاليه. شنو هي الشبكه الدلاليه؟ الشبكه الدلاليه كتعتمد على لو كونتكست. لو كونتكست شنو هو لو كونتكست؟ هذا شرحنا مرارا وتكرارا. لو كونتكست هو السياق، هو السياق. داكوغ؟ الوغ شنو هو هادشي اللي باغا نقول لكم دابا انا هنايا؟ غادي نعطيكم مثال بسيط. هو نص كيتكلم على الفرح. واحد الام، حنا نبقاو في الام اللي استقبلت ولدها، داكوغ؟ عندنا فرحه، داكوغ؟ عندنا تضحك، داكوغ؟ عندنا وجهها كان مشرقا، داكوغ؟ ولقيت غير 3، لقيت غير هادو ب3، هما طالبين منا 4 وانا لقيت غير هادو ب3. ولكن انا كنقرا النص نلقى بان وذرفت الام دموعا. كيفاش الدموع؟ ملي كنذرفوا الدموع راه علامه ديال الحزن، وي ولا ولكن في السياق اللي عندي هنايا هل نذرف الدموع كذلك اثناء الفرح؟ نعم ام لا؟ وي. nous éclatons en sanglots parfois sous l'effet des émotions lorsqu'on éprouve une émotion très forte, une joie très forte كيوليو الدموع كيهبطوا كيبكيو بالفرحه. هو اصلا حتى ملي كيعاود لنا شي واحد شي نكته بالضحك وداكشي كيبقاو الدموع كيهبطوا لينا حتى بالضحك. دونك الدموع ما مرتبطينش فقط في الحقل الدلالي بالحزن. دونك كلمه الدموع ولا بلوغي ممكن نلقاوها في حقل دلالي ديال الحزن، ممكن نلقاوها في حقل دلالي ديال الضحك، ممكن نلقاوها في حقل دلالي ديال السعاده والفرحه. دونك هنا شنو اللي خلانا نعطيو لديك الكلمه هذا المعنى؟ هو السياق. غنعطيكم مثال اخر باش الامور توضح لكم اكثر. عندي نص كيتحدث على الوفاه، على الموت، وطلبوا مني انني ناخذ الحقل الدلالي ديال الموت، داكوغ؟ دونك عندنا مات، وعندنا انقطعت انفاسه مثلا، وعندنا الجنازه. لقيت غير 3 هما اللي لقيت في النص، داكوغ؟ وانا كنقرا النص كنلقى فيه وارتدت المراه لباسا ابيض. ناخذها ولا ما ناخذهاش؟ الا كان النص في سياق مغربي غناخذ النص، غناخذ هذه الكلمه، وي ونو؟ لان حنا عندنا المغاربه ملي كترمل المراه، ملي كيموت عليها الزوج ديالها كتلبس الابيض، يعني في العرف وفي التقاليد. ولكن الا كان النص عندكم في النص في اللص والكلاب اللي هو سياق اخر مصري، واش غادي ناخذوا هذه المساله؟ لا، غادي ناخذوا الا لقينا بان السيده لبست الكحل، يعني توشحت بالاسود او لبست الاسود او شي حاجه بحال هكا، وي ولا؟ قضيه عاوتاني وحده اخرى، انا كنقرا مثلا في كونديد ولا كنقرا في لو بيرغويو ولا داكوغ مؤلف غربي، دونك لقيت موغيغ، لقيت بلوغي مثلا لان عندها علاقه بالوفاه، لقيت لي فونيراي اللي هي الجنازه، لقيت غير هادو. ولكن انا مطلوب مني 4، بقيت دابا انا شاده في هاد 4 ما عرفتش علاش، غير باش دابا الفكره توصل لكم. ولكن في النص وانا كنقرا لقيت لي كورون دو فلور اللي هما هادوك الدواور، لي كورون كيكونوا فيهم الورد، ولكن في سياق غربي. دونك في سياق غربي غناخذ لا كورون دو فلور ولا ما ناخذهاش؟ غناخذها، لان هما في الجنائز عندهم في الغرب المسيحيين، داكور؟ دابا ملي كتكون جنازه كيكون لو سيركوي اللي هو التابوت، وكيكونوا لي كورون دو فلور، وحتى ملي كيحطوا التابوت في الارض ملي كيدفنوه كيرميو عليه
الورود. الوغ كو حنا في الثقافه ديالنا ما عندناش الموت عنده علاقه بالورود، في الثقافه الغربيه كاينه. دونك هنا كنظن بانني شرحت لكم مزيان اشنا هو لو ريزو ليكسيكال اللي كيرجع لنا للسياق النص. دونك هنا نلتجئ كذلك لسياق النص من اجل استخراج الحقل الدلالي. تفهمنا؟ يلا je passe à la question donc numéro 9. Donc oui, جاوبنا عليها 9. Alors شنو قالوا لنا في 9؟ Pour Candide, Cunégonde serait morte parce qu'ils s'étaient séparés. Qu'en pensez-vous? لأنه ملي كيقول ملي بانغلوس كيقول لكونديد أن كونيغوند ماتت، كونديد سخف ومن بعد بقى كيعطي هذاك شويه ديال الخل، داكوغ، هو يفيق، وملي فاق شنو قال له؟ مي دو كيل مالادي ايتيل مورت؟ شنو هو المرض اللي قتلها؟ لأنه خلاها في صحة جيدة. Ne serait-ce point de m'avoir vu chasser du beau château de monsieur son père à grands coups de pied. وقيلا ماتت غير بالحزن مني شافت باها طردني من القصر. دونك تالمو حتى هي يعني كتبغيه لدرجه انها ما استحملتش الفراق ديالو وماتت من الحزن. يا سلام. اسكو سا كلا؟ دونك هنا كيقول لك بور كونديد كونيغوند serait morte parce qu'ils s'étaient séparés، لانهم تفرقوا. Qu'en pensez-vous? Et justifiez votre réponse. دونك شنو رايك ملي كتسمع كونديد كيقول واش ماتت حيت جرى عليا باها حيت تفارقنا؟ انت دابا هنا كتعطيني انت الراي ديالك ولا كتعطيني انتيا الراي ديالك. اسكو سي كلار؟ شنو رايك في هذا التصرف ولا في هذه الجمله ديال كونديد؟ كتبين لنا فعلا بانه كونديد مسكين، باقي كونديد مسكينه هي راها ماتت بالحزن عليه ديك الافلام ديال اسكو جو مي في كومبروندر. اوكي اي اون فو دوموند de justifier la réponse. Il faut justifier يعني علل الجواب ديالك. Alors est-ce que vous êtes étonné؟ أنا إلا جاوبت أنا شخصيا على هذا السؤال غنقول cela ne m'étonne pas. يعني أنا جاوب يعني هذا السؤال هذا في الفم ديال كونديد يعني ما كيفاجئنيش. علاش؟ باسكو لي كونديد حنا دوزنا شحال وحنا في الحصص الاولى كنهضروا على كونديد نايف ساذج، الفكر ديالو بسيط، نيه، ما عندوش بعد النظر اكسيتيرا. دونك بالنسبه لي هو باقي كونديد لانه اون او ديبي دو كونت وي و نو. دونك هذه سي اون ريبونس الا بغيتو ديروها. سينو ممكن تعطيوني نتوما اجوبه اخرى ونشوف واش هي صحيحه. دونك بالنسبه لي انا غادي نكتب مثلا لأن قال لك في الأول كون بونسيفو، غادي نقول لا كيسيون 9 cela ne m'étonne pas, d'accord, ou bien ne me surprend pas. cela ne me surprend pas. يعني ما فاجئنيش هادشي. cela ne me surprend pas car puisque on va dire donc là كما قلت لكم ça dépend de vous. cela ne me surprend pas puisque Candide est un jeune homme est un amoureux إلا بغينا نقولو est un amoureux naïf. هو يعني عاشق ساذج. c'est un amoureux naïf simple d'esprit tout ce que vous voulez. انا هكا غادي نجاوب. المهم هذا جاوب من بين الاجوبه. هنا كيبقى مساله ما فيهاش 1 زائد 1 تساوي 2. كتجاوب انت كيف ما بان لك وكتعلل الجواب ديالك. 10 la dernière question. Que feriez-vous si vous rencontriez un ancien ami dans un mauvais état? le saluer ou l'ignorer. عاوتاني دائما كيكونوا هاد الاسئله هذه متعلقين بالنص كذلك. كيقول لك انت شنو غادي دير الا تلاقيتي واحد الصديق قديم، داكوغ، في واحد الحاله مزريه، داكوغ، دون ان موفي ايتا، هي في واحد الحاله مزريه، اما مريض، فقير، متسول، يعني بدات من ايام زعما هذا، داكوغ. واش غادي تسلم عليه لو سالوي او لينيوري؟ واش غادي تسلم عليه ولا غادي تجاهلو؟
دونك الراي ديالك هنا الا تلاقيتي واحد الصديق صديقه قديمه داكوغ فواحد الحاله مزريه، واش غادي تسلم عليه او لا غادي تجاهلو؟ جوستيفيي فوتر شوا. عاوتاني هنا مساله متعلقه بكم، ولو ان هنا بالنسبه لي انا شنو عندنا هنايا ان انسيان امي، يعني هو كان صديق او هي كانت صديقه. دونك كيسكو جو في فير؟ je le saluerai. Je le saluerai. Pourquoi? En souvenir. يعني في اطار الذكريات ديال الصداقه ديالنا، مثلا le bon vieux temps qu'on a passé ensemble, les bons moments qu'on a passé ensemble. Je ne peux pas l'ignorer لان ربما فرقت بيناتنا الايام، ربما هو رحل كان مشي مدينه اخرى ولا انا اللي رحلت، ربما انا تزوجت ومشيت لمدينه اخرى ولا مشيت لبلاد اخرى ولا. دونك ملي عاود تلاقيتو يعني ماشي تفرقنا ملي كنا من قبل، تفرقنا حيت تخاصمنا ولا حيت دابزنا ولا لا، غير الظروف فرقتنا، وهو ها شنو يعني ولا في ظروف مزريه وانا وليت هذا. دونك كيسكون فا دير؟ دونك je vais le saluer, oui ou non? Et comme a fait qu'on dit ici, je vais même essayer de l'aider si cela m'est possible. إذا كان في المقدور ديالي أنني نعاونو غادي نعاونو. دونك سي لا كيسيون نيميرو 10 غادي ندير جو لو saluerai، يعني سي لو فيتور إيسي سأسلم عليه. جو لو saluerai en souvenir de notre amitié، يعني en souvenir des bons moments qu'on a passés ensemble. Ou bien je le saluerai، غادي ندير je le saluerai. D'accord? Je le saluerai et je l'aiderai. نشوف عاوتاني السؤال شنو قال بالضبط باش ما نبقاوش قال لنا que feriez-vous et justifiez votre choix. Oui, voilà, donc je vais dire je le saluerai. Il faut justifier. Hein? Pourquoi? Donc je le saluerai. Pourquoi? Je le saluerai car nous étions des amis et ce sont les circonstances, يعني الظروف, ce sont les circonstances qui nous ont séparés. هما اللي فرقونا، يعني ماشي دابزنا ولا qui nous ont séparés. Lui et moi. D'accord? Voilà. Donc je le saluerai car nous étions des amis et ce sont les circonstances qui nous ont séparés. Donc غادي نسلم عليه لاننا كنا اصدقاء وغير الظروف اللي فرقت بيناتنا حنا باقيين، يعني نقدر كاع نحاول نعاونو. هذا ماشي ضروري ترجع ديك الصداقه من جديد، لان ملي كنتفارقوا واحد المده مع ناس كنا كنعرفوهم يعني الاهتمامات كتبدل، الظروف كتبدل يعني، ولكن كاينه بعض الاصول كتبقى. دونك في حدود الامكان puisqu'il est dans un état يعني on vous dit ici misérable. Qu'est-ce qu'on vous dit? Dans un mauvais état. Oui, on peut dire même que je l'aiderai, je le saluerai car nous étions des amis. Ce sont les circonstances qui nous ont séparés et je l'aiderai. Voilà. Je l'aiderai aussi. Voilà. Ça أساعده كذلك. Je l'aiderai. C'est le verbe aider au futur. Je l'aiderai aussi. Ou bien également. Dans la mesure du possible. Je l'aiderai aussi, hein, dans la mesure du possible. حدود إمكان. Dans la mesure du possible. يعني في حدود الإمكان. في حدود الإمكان سأقدم له مساعدة أو لها. Donc voilà. Donc j'espère que voilà. Voilà donc pour ce deuxième examen. كنتمنى انكم تكونوا الخلعه زادت نقصات ان شاء الله، ماشي تزادت، غتكون زادت نقصات. التعليقات ولا انا غادي نكتب لكم واحد المنشور دابا غنقول لكم واش ممكن باش نمشيو في الامتحانات، يعني نخدموا جوج امتحانات حتى الحدود 10 ونص ولا 11 الا ربع على حسب الظروف ديالكم. بالنسبه للناس اللي كيبغيو المباشر، اما هو المباشر راه كيبقى اصلا محفوظ. اوكي دونك انا غنحط لكم منشور من بعد
كنتمنى انني نكون يعني فدتكم واحد شويه. اسالكم الدعاء ووفقكم الله لما يحب ويرضى. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.